بینندگان شبکه افکاره سلام. امروز قرار بود که د بند وحدت صوبه برم. امزی راه تیر می‌شدم که د این منطقه کوشه نارسیده به صوبه غریب ره یک سرک نو جور میشه. امی موتروانی بیله گیر کدم، دیگه گفتم ازش پرسان کنم که ای سرک از کجا تا کجا وصل میشه. گرچه دمینجا دمی یک قل قرار داریم که ای بسیار خرابه، زمستان و تابستان که موترها بسیار به سختی از اینجا عبور و مرور منه. در مورد کار ازی با امی کسی که در اینجا کار می‌کنه همراه صحبت می‌کنیم. سلام. سلام علیکم. خوب هستین؟ بخیر؟ سلامت باشی، بخیر باشین. نام شما یک کوتاه اگه معرفی کنی برای ما. نام از من که هست حمیدالله است، حمیدالله رضایی، موتروان از امی بیل هستم. دیگه از امی سرک قوناخ پاتوم اگه رفته باشین، اور کار کده. دوم سرک که نمی که اینجا ده. این منطقه که بود، امی پشت قبرستانی خیلی خراب بود، موترهای ساده که اصلا بورید نمی‌تونه. بله، بله. امی حال از همونجی کار ازیر د عهده گرفتیم تا این امی گردوره. خو ای امی هزینه ازی توسط کی پرداخت میشه؟ این هزینه ازی که توسط امزی خیرین دیگه از خارج ریگ ده، پول چره معلوم نیست دیگه، مسافرویه. خو، ای امی را چی کدین، متر کدین، چند متر یا چند کیلومتر مایه در کل؟ ای 1500 کیلومتر، 1500 متر مایه. خو، ای چون به خاطر امی صعب العبور بودن خود امزی راه که استه، ای تصمیم بری گرفته شده که تا ای امی سرک از اینجا جور شونه، یک سرک بدیل برای ازی انتخاب شوه. ای سرک بدیل که شما انتخاب کردین چقدر می‌تونه ای موثر باشه برای ازی کسایی که مثلا از اینجا عبور و مرور منه؟ پاتو کلا 600-700 خانه پاتو، رایش از امینجی بود، منطقه سنگ ماشه که برو بایه خو. دوباره مریضای مردم هم همیشه از اینجی میه، از زمستان کسی اینجی خیلی مشکل گرفتار بود، به خاطر از امی ای راه می‌خوای جور کنه. خو نه تنها که صوبه غریب ره ازی استفاده نه، بلکه منطقه پاتوم از استفاده نه. منطقه از پاتوم زیادتر راه پاتو از امینجیه. مردم پاتو همیشه از امینجی میه، هم زمستان هم تابستان. خو فقط امی قسمت از این راه ساخته میشه یا نه پایین‌تر از این که به تنگی بعد به کلینیک مزاربی قادی وصل میشه، یا ای ادامه داره یا نه فقط امی نقطه‌ش که است جور میشه؟ نظر در بودجه پول، پول اگه بایه امی سربله تنگی که گلایی که نبودی را اصلاح نه، اونجا هم خیلی خرابه. آره، تازه آمدم، بسیار اونجا خراب بود. بدتر از یه. بدتر از یه. خب به این تصمیم بری شده که باید کار امزینجا آغاز شوه. اگر دوستا یاری کرد و کسایی که کمک شد، ای را قرار است که تا مزار بی‌بی وصل شوه. امی خیرین اگر پول رایی کنه، پولایش جمع شنه، دوباره اگر هزینه‌ش برابر شنه، او منطقه رم کار منه. خب فعلا کار امزین شروع شده. فعلا کار امین جره. کار اول چه امین شروع شده تا این بینندگای عزیزم بفهمه که یا کار منه، واقعا کار سرک کس خوب صحیح پیش مره، به خاطر از امی. خب چند روز میشه که کار ازی شروع شده؟ کار ازی که از روز پنجشنبه افتتاح از منطقه شده دیگه. اینال تا حالا ما کار کردیم، امروز هم که هست به خاطر کمپریشل ما دستگاه روشن نکدم، کمپریشل می‌بردیم سنگار می‌زدیم که راه واز شنه. خو ای امی سرک تحت نظر از کیسته؟ ای پلان ازیر کسته؟ پلان امو اقدام ازیر کی ده؟ اقدام ازیر از امی مردم خود منطقه هم شده دیگه. پشت کار اول ازی کس دیستیم ازی آقای اخلاصیه. اخلاصی پاتو. اخلاصی پاتو. بسیار خوب. آقای اخلاصی پاتو یک فرد بسیار فعاله که ما واقعا دیدیم که در منطقه پاتو و سایر مناطق جاغوری سهم فعال داشتن. ای با چقدر هزینه کار ازی شروع شد؟ ای هزینه ازی که است، ټیکه ازی از امونجا تا اینجا را خیلی سنگ هم است، این سنگا کلا سرمخوره خو. خرج هم داره، ای که است 190,000 پیش ده. 190,000. دمی منطقه که اینجا در تصویر می‌بینیم. خب اینجا کدام پلچک هم در نظر گرفته چون در دان قل قرار گرفته؟ پلچک آره، پلچک نمی منه قنجقه بیل که است ما سنگ چندم دو طرف شی، پلچک اشتم، آدم همیتا راحت میه مره به اینجا. این پلچک به صورت سنگ یا نه به صورت سنگ و سیمنت ساخته میشه؟ نه، به صورت سنگ و چیز چندیم. همون ساده. سنگای کلان اشتم دو طرف شی، روش سنگ اشتم که آدم همیتا سکی داخل شی میه مره. خب امروز چطور گفتی که کار جریان نداره؟ به خاطر چی؟ کار به خاطر کمبودی وسایل بود. اینجی قرار بود امیال کمپریشل بیره، موتر هم رفته بلدش کمپریشل بیره، سنگار ده که رای بیل را آزاد کنه. خب، بسیار خوب، تشکر. در اخیر اگه گفتنی داشتی؟ ما فقط همین قدر گفتنی دارم از خیرین محترم در هر جای هستن، خداوند توفیق بدین، تن سالم برایش بدین که برای از این مردم کمک کنن، دیست از این مردم رو می‌گیرن، مشکلات مردم حل میشن، چی از طریق شفاخانه شی، از سرک شی، از دیگه کمک هایش که برای از این بی سرپرستا کمک منن. خداوند در هر جای افغانستان هستن یا در هر جای خارج هستن، در هر جای کشور غریب که کار منن، تن سالم برایش آرزو دارم. سلامت باشید، تشکر. بخیر باشیم. خب بینندگان عزیز، امی قسمی که برادر ما گفتن، کاری سرک صوبه غریب ره، از صوبه غریب ره شروع شده. قرار است که اگر دوستا یاری کنه تا منطقه تنگی و مزار بی‌بی ادامه پیدا کنه، چون ای راه واقعا خرابه، صعب العبوره، موترها به سختی از اینجا عبور و مرور مونه که البته نه تنها منطقه صوبه، کوشه و غریب ره استفاده نه، بلکه منطقه پاتوم از این سرک استفاده نه. این بود گزارش ما از مسیر سرک صوبه غریب ره. تا برنامه دیگر، بدرود.